अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। तजवीदुल कुरान 786 चैनल में खुश आमदीद। उम्मीद है कि आप हज़रात खैरियत से होंगे और आप हज़रात ने हमारा पिछला सबक सुना होगा, उसको याद किया होगा, खूब आपने उसकी मशक भी की होगी। तो दोस्तों, सबक हमने पढ़ लिया था आयत नंबर 143 तक। आज इंशाअल्लाह हम सबक पढ़ेंगे आयत नंबर 144 से लेकर आयत नंबर 149 तक। तो जो हज़रात हमारे चैनल पर नए, उनसे गुजारिश है कि हमारे चैनल को सब्सक्राइब कर लें ताकि हर आने वाली नई वीडियो आप तक बआसानी पहुंच सके। अल्लाह ताला से दुआ है कि अल्लाह ताला ये हमारा पढ़ना और पढ़ाना अपनी बारगाह के अंदर कबूल व मंजूर फरमा के आखिरत के अंदर निजात का ज़रिया बनाए। तो चलते हैं दोस्तों, अपने सबक का आगाज़ करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वमिनल इबिल इत्नैन वमिनल बकर इत्नैन क़ुल अज़्ज़करैन हर्रम अमिल उन्सयैन अम्मश्तमलत अलैहि अर्हामुल उन्सयैन अम कुन्तुम शुहदाअ इज़ वस्साकुमुल्लाहु बिहाज़ा फमन अज़लमु मिम्मन इफ्तरा अलल्लाहि कज़िबन लियुज़िल्लन्नास बिग़ैरि इल्म इन्नल्लाह ला यहदिल क़ौमज़्ज़ालिमीन। क़ुल ला अजिदु फ़ीमा ऊहिय इलय्य मुहर्रमन अला ताइमिन यतअमुहु इल्ला अन यकून मैततन أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم. وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون. فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. ومن الإبل اثنين था पढ़नी दोस्तों, ठीक है। इस्लाम को आगे सा के साथ मिलाना है। वमिनल बकर इत्नैन कुल अज़्ज़करैनि हर्रम रा को पुर करके पढ़ना है, ठीक है। उस मीम को लंबा नहीं करना है। हर्रम ऐसे नहीं पढ़ना।
حرم ام الانثیین ام اشتملت میم کو آگے شین کے ساتھ ملانا ہے، ام اشتملت علیہ ارحام الانثیین ام کنتم شہداء، بڑی مد ہے 5 الف کے برابر، اس کو لمبا کیا جاتا ہے، ام کنتم شہداء اذ وصاکم اللہ بہذا فمن اظلم غنہ نہیں کرنا کیونکہ آگے حمزہ حروف حلقی میں سے، فمن اظلم ممن افترى على اللہ کذبا لیضل الناس، با کو آگے لام کے ساتھ ملانا ہے، ٹھیک ہے، کذبا لیضل الناس بغیر علم ان اللہ لا يهدي القوم الظالمین، قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا، اس میم کو آگے میم کے ساتھ ملانا ہے، او دما مسفوحا او لحم خنزیر فإنه رجس او فسقا، قاف، ٹھیک ہے، او فسقا اہل ہا پڑھنی ہے، ہا نہیں پڑھنی، ہا اور ہا کے درمیان فرق کرنا ہے آپ نے، اہل لغیر اللہ بہ فمن اضطر پر ضاد ہے، اس کے بعد پھر طا ہے، طا، فمن اضطر غیر باغ ولا عاد فإن ربك غفور رحیم، وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم، واو کو آگے لام کے ساتھ ملانا ہے، ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا، دوستو یہ الفاظ تھوڑے سے مشکل ہیں، توجہ کے ساتھ آپ نے دیکھنا ہے ان کو، ٹھیک ہے، بار بار ان کو یاد کرنا ہے، أو الحوايا أو مختلط میم کو آگے خا کے ساتھ ملانا ہے، یہ الف درمیان میں گر جائے گا، ٹھیک ہے، او مختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون، فإن كذبوك فقل ربكم ایسے نہیں پڑھنا، فقل ربكم نہیں، قاف کو آگے را کے ساتھ ملانا ہے، فقل ربكم ذو رحمة واسعة، عین پڑھنا ہے دوستو، یہ تا حالت وقت کے اندر ہاں بن جاتی ہے، ولا يرد بأسه عن القوم المجرمين، سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم، یہاں پر غنہ نہیں کرنا کیونکہ آگے عین حروف حلقی میں سے، من علم فتخرجوه لنا
إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين صدق اللہ العظیم۔ امید ہے کہ سبق آپ کو سمجھ آ گیا ہوگا۔ جس بھائی کو یا کسی بہن کو جو بات سمجھ نہ آئی ہو کمنٹ میں اپنی بات کہہ سکتے ہیں۔ دعاؤں میں ضرور یاد رکھا کریں۔ انشاءاللہ اگلی ویڈیو ملاقات ہوگی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔